السلام علیکم پلیں دیوان۔ منی دل ءَ چندے گپ ہست۔ چوناہا منی جند مردم ءَ زندگی ءَ عزت دنت ءُ زندگی ءَ یات کنت۔ من انچو یک بندے نبشتہ کتگ۔ من بسمل ءَ زندگی ءَ یات کناں بہرام۔ چوناہا منی بازار ءِ مردم مردگ پرستاں۔ چوناہا منی جند ءِ شاعر دو بیتگاں ءُ یکے ہست ءُ حیاتیں بسملیں، یکے رب پاک ءَ وتی کو بابا، بابائے بلوچستان قاضی ات۔ اللہ آئی ءَ جنت نصیب بکن، آمین۔ مرچی منی گپانی مراد ہمیش انت کہ بسمل یک کتابے، یک انچیں کتابے، آئی توکا لبز است، آئی توکا ترا وڑ وڑیں ندارگ گندگ ءَ کئیت، بلے ما شما بے ہیال ایں۔ من بہرام انچو زاناں بسمل یک ہستی یے۔ اے ہستی ہست ءُ حیاتیں، بایدیں ما اشی ءِ عزت ءَ بکنیں۔ من کہ ہستیں بسمل ءِ یات ءَ، من نہ پسنی ءَ، نہ گوادر ءَ، نہ کراچی ءَ کہ ہستیں ہچ جاگہ کہ آئی ءِ نام ءِ سرا مشاعرہ ایر بہ بیت۔ چو مہ بیت چو قاضی ءِ وڑا مرچی ءُ باندا ما بچاریں درستیں مردماں مومبتی ءُ آئی ءِ پریم دستایاں، چوک پہ چوک، بازار پہ بازار، میتگ پہ میتگ آئی ءِ شعر ءُ ترانہ ءُ نظماں وانگا انت۔ ما ہمے شکر بگریں کہ بسمل انگت ءَ ہست انت، بایدیں آئی واستہ، آئی ءِ یات ءَ، آ دوریں ادا نئیں، بلے آئی ءِ شرپ ءِ واستہ، آئی ءِ کار ءُ کردگارانی واستہ، آئی ءِ بلوچی ءِ واستہ ما یک مشاعرے ایر بکنیں۔ من ادا منت گرگ لوٹاں کلیج ءِ سنگتانی کہ ما ویڈیو چارے یک مراگشے بسمل ءِ نام ءَ کتگ ات ءُ آ اکیڈمی یا کلب ءَ من نزانگ ءَ آں، بلے کلیج ئیگاں کتگ ءُ بسمل ءِ جند اوں اتکگ ءُ شعر وانگ ءَ۔ منی آخری گپ، بیائے بسمل ءَ زندگی ءَ یات کنیں، چو مہ بی کہ مارا نام پر بہ بی مومبتی مافیا یا کہ مردگ پرست، او انچو مارا گوشگ آیاں مردم، عوام کہ مردم زندگیں کس ءَ را یات نہ کن، آ کہ مری او آئی واستہ چوک آئی نام ءَ کنگ باں۔ باندا روچ بسمل مہ بی، من نزاناں تعلیمی چوک یا چاکر چوک، نزاناں کجام چوک کہ ہستیں بسمل نام ءَ بی۔ بایدیں ما زندگی ءَ وتی ہستیاں یات بکنیں۔ زبان تئی جنز ءِ یا کہ تئی آزادی ءِ اولی، تئی زندگی ءِ اولی بنپدیں، تئی بنشتیں، تئی شناخت، تئی پجار، تئی زبان۔ زبان ءِ تہا تئی ٹرم ءُ اصطلاحاں، مثال گپا لجارا یا میارا، مڑاہا، بیرا، ایشاں تو دگہ زبان یا ترجمہ کت نہ کنئے۔ اگاں تو لوٹے باہوٹ ءَ ترجمہ کنئے، میار ءَ ترجمہ بکنئے، تو آ ترا یک لبزے توکا ترا اشی مانا دگہ زبانے توکا دست نہ کپی۔ ہمے رنگا تئی وتی اقدار، تئی ویلیوز، تئی ہرچی کہ سڈ ءُ من آ ٹرانسلیٹ نہ باں۔ اگاں اشاں تو تئی سیاست بلوچی بہ بی، گڑا تئی سیاست ءَ بازیں پولنگ کہ اردو ءَ یا کہ دگہ زبانانی ذریعہ فارسی ءَ چہ اتکگاں، اولی پرا تئی ٹرم تئی سرا اثر کناں۔ تو اگاں بلوچی زبان ءَ گپ کنئے، تئی تہا یک سنگینی زبان پیداک کنت تئی رویہانی تہا۔ تو کہ ہمے گپ ءَ اردو ءَ کنئے، ترا اردو تئی رویہاں غیر سنجیدہ کن، ترا سبک کن۔